اج میں لسی آلا ساگ بنانے آں۔ میں اج سستی جی ڈش بناں۔ تے میں گیس بال رہی ہاں۔ تے تھوڑا جیا پانی بایا وا، اس نے چ پالک باساں۔ ٹھیک ہے، پھر اس تو بعد اس نے چ دہی باساں۔ تے باقی نے ہور جیہڑی چیزاں ہیں او باساں، ٹھیک ہے۔ ہن میں اس نے تھوڑا ڈھکن دیساں، ایہہ ذرا ڈاؤن ہوسی، تے پھر اس تو بعد جیہڑا نا اس نے باقی چیزاں باساں۔ ٹھیک ہے، ہن تھوڑی دیر اس پر ڈھکنا دیساں۔ ہن میں اس نے چ لسی بان لگی ہاں۔ ایہہ تقریباً دو ترے گنجیاں سا ساگ۔ تے اس نے گیس تیز کرنا تے لانا رہنا۔ جے نہ لایا نے نا تے پھر ایہہ خراب ہوئی جاسی۔ ٹھیک ہے، ایہہ 1 اینڈ ہاف ٹی سپون فریش چلی۔ تقریباً ایہہ ادھا کپ تیل۔ 1 ٹی سپون لہسن پیسٹ۔ ویسے تو اس کی لانے رہساں یا مکس ہوئی رہسی، اس کی ابالی اچھسی نا، پھر اس تو بعد جیہڑا نا، ابالی آئی گئی سوہنی سی، 1 ٹی سپون میں نمک پایا۔ تو بس ہن اس کی میں گیس جیہڑا بالکل آستہ کری چھوڑیا، تو پھر ہن ایہہ کھپسی تو پھر گلی جاسی صحیح، پھر اس کی جیہڑا نا ہن ایہہ میں چاول بان لگی ہاں۔ اور میں جیہڑے نا چاول ایہہ ابالے وی سے، تساں بھاویں کچے وی بائی سکنے ہو سارے نال ہی۔ تے ایہہ تھوڑا جیا بٹر وی نال پانے آں۔ ٹھیک ہے، تھوڑا جیا فرق اس بس، انشاءاللہ بنی جاسی۔ اچھا، ہن ایہہ بس ساگ، ہن میں تھوڑا جیا اس کی او کرساں مشیناں نال، ایہہ گرین پیاز، ایہہ تھوڑا بس اس۔ تے ہن میں مشیناں نال اس کی تھوڑا جیا کرساں کھڑ۔ میں اس کی اس طرح کرساں، تھوڑا جیا مکس ہوئی جائے۔ ٹھیک ہے، تے تساں ویسے گالنا دوئی اس طرح تو تساں آپوں گالی سکنے ہو، پر اس طرح تھوڑا جلدی ہوئی جانا۔ ہن بس میں لاہنی ہے، اے سکا دھنیا پانا، اے گرین دھنیا۔ بس ہن میں گیس بند کرنی آ، تے بس اس کی ڈش آؤٹ کرساں، پھر دساں تساں کی جے کس طرح لگنا۔ اچھا، ساگ ہے میں ڈش آؤٹ کری چھوڑیا، تے ساگا کی ضرور ٹرائی کریا ہے، بہت چنگا بنیا۔ تے انشاءاللہ تساں کول وی چنگا ہی بنسی، کہ بالکل سوکھا آ، کوئی اوکھا نہیں۔ صرف اس نے دہیاں نی لسی بنائی، تے پہلے پالکا جیہڑا پانی پایا، تے ابالی تھوڑی جی، تے پھر دہیاں نی لسی بنائی تے وچ پایا، تے پھر مرچاں پائیاں، دلیاں ویاں، تے بٹر تھوڑا پایا، تیل پایا، تے سکا دھنیا پایا، تے بس باقی جیہڑا نا، پھر اس کی تھوڑا جیا مشیناں نال میں او کیتا، میں تھوڑا مکس ہوئی جائے، تے گرائنڈ کیتا۔ بس ہور مشکل کوئی نہیں، بالکل آسان آ۔ تے تساں انشاءاللہ ضرور ٹرائی کریا ہے، ضرور صحیح بنسی ساگ۔ تے فیڈ بیک ضرور دینی۔ تے ٹھیک ہے، اللہ نے حوالے۔